ابا ڪيان ڪن اما ڪيان او ابا تنهنجي وڃڻ جي وئي نه هئي او ابا تون مان کي ڇورو چنو ڪري وئين بس ادي جيڪا رب جي رضا ڀلا ڪير ٿو ٽاري سگهي. ابا کي وڇوڙي جو سور ڏئي وئي. هن جواني ۾ مان تنهنجو ڪيئن تنهنجو درد تنهنجو سور مان ڪيئن سهي سگهندس مان ڦسي مري ويندس ابا هاء هاء ڙي ڪوڙي هاء اهي ماڻهو الائي ڪاڏي هليا ويا قرب ڏيندا ها جيڪي سڏي ابا اسان جو دور هوندو هو اڄوڪو هاڻي ڪو دور آ اسان جي دور ۾ مان پويون ويهندي هيس اهو اڳيون ڊريور جيڪو آ سو شيشو هيئن ڪندو هو پوء گانو اهو ڪلام ڳائيندو هو اهي ماڻهو الائي ڪاڏي هليا ويا قرب ڏيندا ها جيڪي سڏي پوء جو مان هيئن ڪندي هيس ته هو سمجهي به ويندو هو ابا اڄڪلهه جا اهي ڳائيندڙ مٽرايان شيدي تون پان مان سوپاري مٽرائين اهو وري ڇا آهي؟ پان وات ۾ ٿڪ جي فيلنگ ايندي نه ڄڻ صفا ائين لاهي پاهي پيا ني ابا توهان سوچيندا هوندا مان روئان ڇو پئي پو ابا مان روئان پئي جو ان ممتاز جولائي منهنجي سنڌي ڪلامن جو منهن ڪارو ڪري ڇڏيو ابا اسان جي ميوزڪ هوندي اسان جا ڪلام هوندا اسان جو راڳ هوندو هو جي جي زرينا بلوچ جڏهن ڳائيندي هئي ٻي خبر ناهي پر مرڻ کان پو توسان گڏجڻ جون حسرتون رهنديون توسان گڏجڻ جون حسرتون رهنديون اڳي دور هوندو هو اسان جا گانا هوندا ها ڪلام هوندا ها هاڻي وارا منهنجا ڊرائيور جاني منهنجا ڊرائيور جاني منهن ڪارو ئي وڃي ڊرائيور سان مليو بڇڙي ٻيو توکي ڪو نه مليو مان لسٽ کڻي آئي آهيان ته هنن ڪهڙن ڪهڙن ڇورن گانا ڳايا آهن ائين هوندو آهي هاڻي ڄڻ مٽرايان ڪري هڪڙي جو وري ٻڌ. حرڪتن کان نٿو مڙين، محبتن کان نٿو مڙين، چاهتن کان نٿو مڙين. ابا حرڪتن کان نٿو مڙين، ٻار آ ڇا تنهنجو عاشق ڀلا؟ موٽرايانس ڪري حرڪتن کان نٿو مڙي ته وڃي پادر ماڻي کي چئيس ته ماڻي کي دانهن ڏيس ته پادر وادر هڻيس نه. وري ٻيو گانو ٻڌ. مزو تڏهن آ جڏهن ڪوئي چري ماڻهوء سان پيار ڪري. ڇو ابا ماڻهو کٽي ويا آهن هاڻي چرين سان پيار ڪيون. سنڌي ميوزڪ جو منهن ڪارو ڪري ڇڏيو اٿو مٽ آيان اسان جي دنيا ٻڌند ها ڪلام اسان جا اسان جي هند سنڌ ٻاهر ملڪن کان ٻاهر ويندي هئي ميوزڪ سنگاپور ۾ اسان جا ڪلامن جا راڳن جا اهي وڏا محفلون ٿينديون ۽ هاڻي توهان ميوزڪ جو صفا ائين ڪارو منهن ڪري ڇڏيو آ خدا پڄي انهي ممتاز جولائي کي قرآن ڪارو ڪري ماريس ڳاڙهو ائين صفا ائين ڪنو ڪري ڇڏيو اٿئي ميوزڪ کي. اڳي گانا هوندا ها سکي پيا کي ملين ته چئجان ته چاندني تو سوا نه ٿيندي رٺائي رهن پر هجن حياتي رٺائي رهن پر عابده پروين ڳائيندي هئي ته ائين دنيا لڏي ويندي هئي. سرمد سنڌي هوندو هو. ابا مان ڪهڙا پار ڪڍي ڪهڙا پار ڪڍان. وري هن جو ٻڌ. تون اهڙا ٻيا به وڳا سبراء ابا ڇو ماڻي درزياڻي هئي ڇا؟ ماڻي جو پروموشن ٿو ڪرائين ڇا؟ ابا اسان جا ڪلام دنيا ٻڌندي هئي. توهان اسان جي ڪلامن جو اسان جي موسيقي جو منهن ڪارو ڪيو آهي. ان ويچاري جو گلو جيڪو آهي سو ڳلو گهٽي ڪري ان جو توهان ساهه ڪڍيو آهي. دل ته منهنجي اندر ۾ ڪان لڳا پيا آهن پر مان هاڻي ڇا چوان توهان کي. الله حياتي ڏيو. باقي ڪيو ته اسان سان ناحق اٿو ابا. هي مان بد دعا مان هي غريب جيڪا جهوليون جهلي توهان جي لاء دعائون ٿي گهران پئي. پر اهو ابا اهو اهو ظلم آ ابا ائين ته نه ڪيو آ اسان جي ميوزڪ ابا سڄي دنيا ٻڌندي هئي اسان جا ڇا ته راڳ هوندا ها. لوڙهه منجهان لڙهندي اچي هو تارن مان ترندي اچي او دل ٻارو چل ٻارو چل پئي ڪري او دل ڪوهيارل ڪوهيارل پئي ڪري. رات آئي وئي تون نه آئين ڪهي ماڪ ۾ مينڌرا ڪاڪ روئندي رهي. ابا ڇا الفاظ هوندا ها ڇا موسيقي هوندي هئي ڇا ائين دل چيري ويندا ها. اڄ ڪلهه توبهه زاري مٽرايان ڪري عجيب گانا ٿا ڪڍن. وري مان ڪجهه چوان، ماسي موران اسان کي تنهنجا وڊيوز نٿا وڻن. مان چيو ابا توهان کي نٿا وڻن نه ته وڃي ماڻي کي ڏيکاريو، ماڻي کي ضرور وڻندا. موٽرايانو ڪري شيدي. مان هڪڙو لفظ ضرور چونديسانو ته ساڙيلن کي ساڙينداسين اچا چانور چاڙهينداسين. وري چڙ به هيء ئي اٿو، مان هاڻي رکيانو ٿي چڙ، جيڪو مون کي ائين چوندو ني موٽرايانو ڪري. منظور سخيراڻي جو ڪلام هوندو هو. احمد مغل ڳائيندو هو ته ائين دل چيرجي ويندي هئي، ممتاز لاشاري هوندو هو، عابده پروين هوندي هئي، سرمد سنڌي هوندو هو، اڄوڪلهه عجيب غير هاڻي وري سائين ٽوٽ ڦوٽ جنهن کي گهرو ماني نٿي ملي چي هل ته ڳائڻ ٿا هلون. ابا ڪا حياء هوندي آ ڪو شرم هوندو آ ائين ٿيندو آ. بس هاڻي گهڻو بڇڙو نٿي ڪيانو باقي ڪجهه حياء سکو اسان جو نالو بدنام ڪيو اٿو عجيب گانا ٿا ڳايو پيا. ٽرڪ ڊريور هي ڊريور هو الائي ڇا ڪپڙا سبرائي چڱو چولو سبيو درزي پوء هاڻي چڱو چولو سبيائين ته ڇا ڪيون ان کي ويچاري کي شابس آهي جو سبيائين نه ان کي اڃا وري ڍيٻڪي ڏئي ڇڏي بس هاڻي گهڻو بڇڙو نٿي ڪيان توهان به چوندؤ ته ماسي موران ڇتي لڳي پئي آ بس پوء هاڻي منهنجي ان کي اگر فيس بڪ تي ٿا ڏسو ته لائيڪ ڪجانو ڪمينٽ به ڪجانو دل وارو ريئيڪٽ ڏجانو دل وارو لائيڪ مان نه ڏسندي آهيان ته ڪير ٿو لائيڪ ڪري ۽ باقي جيڪڏهن يوٽيوب تي ٿا ڏسو ته ابا منهنجو لائيڪ به ڪيو سبسڪرائب نه ڪيو ته سبسڪرائب به ڪيو صف ڇا ڪا ڪنجوس ٿيا هو ابا توهان جي ڏاڏي ناني جيتري آهيان مان مان سان وير ڪندؤ ڇا مٽ آهيان سسڪرائب ڪيو ڪمينٽ ڪيو لائيڪ ڪيو پيار ڪيو نه ابا اي نفرتن جو جهان ڇڏيو هاڻي نفرتون وڌي ويون ابا هاڻي پيار جو زمانو آ پيار ٻيار ڪيو ڪو هڪ ٻئي سان کلي ڪري ڳالهايو ابا زندگي ناهي مان ته جوان آهيان پر توهان جو الائي ڇا ٿيندو مان ته اڃا جوان لڳي پئي آهيان مان ته اڃا سئو سال جيئندس پر توهان ٽوٽ ٽوٽ اڄ ڇورو ڄايو سڀاڻي مويو ابا ڪجهه خيال ڪيو ائين نه ڪيو توهان جا ماء پيء توهان سان ڪيڏو پيار ٿا ڪرن. ميوزڪ ٻڌو چڱڙي ٻڌو ممتاز مولائي کي ٻڌندؤ نه ته منهن ڪارو ڪندؤ اسان جي ميوزڪ جو. دنيا ڇا چوندي سنڌين جي ميوزڪ ههڙي آ. ابا ٻڌو توهان ئي ته فيمس ٿا ڪيو نه ماڻهن کي ته ابا چڱڙي ميوزڪ ٻڌو اڳي ميوزڪ هوندي هئي هاڻي منهن ڪارو ٿي ويو آ هر شيء جو. بس هاڻي گهڻو نٿي ڳالهايان بس جيڪو چيو آهيان ان تي ڌيان ڏجو سسڪرائب ڪجانو منهنجي چينل کي. خوش رهو.